السلام علیکم ladies and gentlemen, this is me Malik Abdul Ghaffar Kannu and you are watching our YouTube channel Saraiki رونق۔ میݙے نال کہیں تعارف دے محتاج کائنی جناب، ٻہوں مشہور ٹک ٹاک سٹار ہن، حقو بدمعاش آف جلال پور پیر والا، ہے نا؟ ہاں جی۔ حقو بدمعاش دو دا درنج۔ درنج۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ انہیں دا خوبصورت جیہاں انٹرویو کریندے ہیں، ٹھیک ہے نا؟ انشاءاللہ تہاکوں ٻہوں پسند ہوسی، فنی وی ہوسی تے انشاءاللہ سیریس وی ہوسی۔ السلام علیکم حقو بدمعاش۔ وعلیکم السلام۔ سب کنے پہلے توں اپݨا پورا ناں ݙسا چا۔ میݙے ناں ہے حق، اوں سݙیندے حقو بدمعاش ہن۔ ہاں۔ سدھݨا حق نواز ہے۔ نا توں بدمعاش کیویں بݨ ڳئے ٹک ٹاک دی دنیا تے؟ وے یار، شغل میلہ دا لاوݨا، توں بدمعاش۔ بدمعاش یکے یکے بدمعاش سݙیندے۔ بدمعاش ایویں پیا؟ اے I D دے ناں ہے، ڈون is back. اچھا۔ اوں بس سݙیندے بدمعاش، بدمعاش ہن۔ اچھا۔ شغل دا لاوݨے۔ بالکل، بالکل۔ ہاں۔ تہاݙی جگہ کیڑھی جا تے جلال پور پیرل تے؟ جلال پور پیر والا۔ ہاں۔ مراجی۔ اچھا۔ کراری والا۔ اچھا، موضع کنوں وچ ہے؟ جی۔ تہاݙے سردار کون ہن؟ ملک اکرم۔ کون تھیندن؟ کون تھیندن؟ علاقے دی شان ہے۔ ہاں۔ تے ساݙی جان ہے۔ ہائے۔ ملک جناب محمد اکرم کنوں۔ کنوں، وݙی حیاتی۔ جی ہاں۔ اچھا، میکوں اے ݙسا، سب کنے پہلی ویڈیو توں کݙاں بݨائی اور کݙاں وائرل تھئی ہے؟ سب سے پہلی ویڈیو، امب ساݙا مشہور ہے پرہوں۔ اچھا۔ ساݙے گھر نال۔ اچھا۔ چشمہ لڳاؤ نا، ایہا چڑھی ہے پہلے۔ اچھا، چشمے والی؟ جی ہاں، انہیں بعد ول سارے چڑھدے ڳئے۔ اے بورڈ نہ بڑے نہ رہ ڳیا اتھاں۔ اچھا۔ جی ہاں۔ جیلے او چشمے والی ویڈیو وائرل تھئی ہے۔ جی۔ تے ولا تیکوں فین فالوورز ملݨ ہن؟ ہاں، آنے رہ ڳئے تے ملݨ کیتے۔ اچھا۔ ہاں جی۔ میں سݨیا جو لاہور کنے کجھ چھوہریں تیرے خاطر گفٹ گھنن۔ آندی تاں نے؟ نہ، لاہور کوئی چھوہر کوئی کائنا آئی۔ کوئی کائنا؟ جو توں مطلب بہاولپور جیڑھی چھوہر نال پیار کرنا ہووے، او مطلب یاری ہے پئی کائنا؟ نہیں، نہیں۔ کائنا؟ کو۔ ختم تھی ڳئی ہے؟ ختم۔ پسند کہیں کوں کریں، کیڑھی ٹک ٹاکر کوں؟ دانیہ۔ دانیہ شاہ کوں؟ جی۔ اوندا پئے تیکوں وڄیسی حکیم شہزاد، تیکوں پتہ لوہے پہاڑ ہے۔ او ڄاݨدے۔ میں تاں ہونا مذاق کرینا۔ اچھا۔ او ڄاݨدے، جیڑھا ہوسی، ݙٹھا ویسی۔ توں بدمعاش ہیں؟ بہاولپور آسی نا، ہوں ݙٹھا ویسی۔ دانیہ شاہ ونڄے جلال پور پیرل تے۔ ہاں۔ توں ولا کیا کریسیں؟ میں؟ ہاں۔ انہیں نال؟ ہاں۔ محبتاں نال ڳالھیں کریساں۔ ہائے۔ تے اور بس انہیں نال محبتاں ونڈیساں۔ حکیم شہزاد کوں آکھسیں جو میکوں ݙے۔ حکیم لوہے پہاڑ کوں آکھساں۔ اچھا۔ ہاں۔ میں آکھیا میری ڳالھ سݨ۔ ہاں۔ اے میکوں ݙے۔ ہاں۔ اچھا، جان ایلیس صاحب کیا فرماتے ہیں؟ جان ایلیس صاحب فرماتے ہیں کہ کنڈی مت کھڑکاؤ راجا، سدھا اندر آؤ راجا۔ ہائے، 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 ہائے۔ درنج کر چا۔ درنج۔ جیویں وݙی حیاتی۔ ہک ٻیا پوزا مار ݙے۔ پوزا مار۔ ہاں، جتھاں مل پوسیں الوا گھنساں، کر چیتا زیادے جا گھنساں۔ ہاں۔ جائے منافع کی نہ تاک چاتے کوں ٹبا سما چوا گھنساں۔ جیویں۔ تی، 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 ہار، ترنج۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ ہک ٻیا پوزا مار انہیں کوں۔ ساکوں ماری اگر تو ماری، مارا فائدہ کم نہیں۔ ہاں۔ کنڈ پچھوں کتے بھونکیں، بھونکاں سے دا کم نہیں۔ ہاں۔ کمیا ساکوں آپی مرے نی ڳالھے، کم مارا غیر دا کم نہیں۔ واہ۔ ساکوں جھلے رائنے جھلے او ٻئی ڳالھے، ایکوں جھلݨ ٹائر دا کم نہیں۔ کم نہیں۔ تت تت ہار درنج ٹکری نا۔ وݙی حیاتی، جیویں۔ اچھا، او دیدار والا اگر ہک شعر سݨا ٻیٹھا میں۔ اچھا۔ او سݨا۔ ہاں۔ دیدار متاں۔ اور جان ایلیس صاحب فرماتے ہیں کہ تو آیا کر، کروایا کر، دیدار سمجھے، متاں ٻیا سمجھے۔ جیویں۔ ہائے، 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 ہائے۔ جیویں، وݙی حیاتی۔ جی۔ گلوکار کیڑھا پسند ہے تیکوں؟ جی، گلوکار؟ ہاں، ہاں۔ اے شہزاد زخمی شہزاد زخمی؟ جی۔ وݙی حیاتی۔ تے راضی خان دا۔ اچھا، میں سݨیا جو توں اڄ کل ووٹ تے اٹھدا پئیں، الیکشن تے اٹھدا پئیں، سچ ہے؟ کو۔ اڄاں اٹھاویں دا ول میں چوکھی دے لڳسی اٹھی ویساں۔ ہاں۔ جیت ویساں اللہ دے حکم نال۔ ہے نا، اتنی فین فالوورز ہن اتھاں جلال پور دے وچ؟ سپورٹ کریسن؟ ہن۔ سپورٹ کریسن؟ بالکل ہن۔ ایم پی اے دی سیٹ تے اٹھیں، جیت ویسیں؟ انشاءاللہ۔ اچھا۔ کوئی ساتھ ݙیوے دا۔ اچھا۔ وݙا بندہ۔ رانا فراز نون کوں ہرا ݙیسیں؟ او دا اپݨا او ہے۔ اور اوکوں چھوڑ، اوکوں کیا، اوندا پیو کائنا جیت سڳسی۔ اچھا۔ ہاں۔ اچھا، تیری زندگی دی خیر ہووے۔ جی۔ اڄ کل چس چیندا پئیں کائنا؟ ہاں، چیندا پیوں، کمال محبتاں۔ میکوں اے ݙسا، تیکوں سپورٹ کیندی ہے؟ میکوں سپورٹ؟ ہاں، ہاں۔ پیسے دے حوالے نال کون سپورٹ کریندے؟ یعنی کہ جیویں توں فنکشن تے ویندی، ولا خرچہ چنڳا بھلا تھی ویندا ہوسی۔ فنکشن دے؟ ہاں، ہاں۔ اصل دے فنکشن دے کݙے کݙے وینا، کݙے کائنی وینا۔ اچھا۔ ہاں، کوئی سݙیندن وینا دا ول، کوئی نہیں سݙیندن ول واپسی۔ اچھا، تیکوں پتہ کیویں لڳے میری پہلی ویڈیو وائرل تھی ڳئی ہے ٹک ٹاک تے؟ اور جیویں ویڈیو بݨائے تاں، ہاں۔ یکے ملین ملین دے ہوئے نے۔ ملین وچ ویندن تیرے ویڈیو؟ جی ہاں۔ ملین وچ؟ جی ہاں۔ فالوورز چوکھے ہن تیرے؟ فالوور ݙیکھ گھنا ہے، میکوں پورا پتہ کائنی۔ فالوورز دا پتہ کائنی؟ اچھا، لائک تیرے کتنی ملین ہن؟ میرے 10 ہن۔ 10 ملین؟ اچھا، اے لالا مجاہد، اے یار ہے؟ ہاں، اے تے صبرے والا بندہ ہے تاں۔ یار ہے؟ ہاں، یار ہے۔ چنڳا بندہ ہے؟ ہو۔ اچھا، میکوں اے ݙسا، کجھ لوگ تیرے مخالف وی ہوسن پئے۔ مخالفیں کوں کیا آکھسیں؟ مخالفیں کوں پیغام ݙے، ہاں۔ جلال پور دے۔ ہاں، ڳالھیں کرن۔ پور دے۔ ہاں۔ تے کوئی ہن جیڑھے سڑدن۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ مخالفیں دی نذر ہک ݙوہڑا کر۔ ہاں، منافق، میری ڳالھ سݨ۔ ہاں۔ تیں اڳاں ساݙا قدم روکا۔ ہاں۔ سدھا ہاں اچ فیر مریسوں۔ اے سوچ ٹکری نہ۔ مری ضرور۔ تت تت تت، ہار، دھڑانگ۔ وݙی حیاتی۔ اے ہن سئیں خوبصورت اور سادے جیہے انسان، ٻہوں مشہور ہستی، جلال پور دی پہچان، جناب حق نواز عرف حقو، حقو بدمعاش۔ ٻیا ٹھیک ہیں، خوش ہیں؟ ہو، زبردست۔ تیری زندگی دی خیر ہووے۔ میرے سامعین کوں، ناظرین کوں کیا پیغام ݙیسیں آخر دے وچ؟ ایہو کجھ تاں تساں آئے وے، میں تیرے شکریہ ادا کرینا۔ بالکل۔ تے کمال محبتاں۔ صحیح۔ تے تہاݙا سفر آسان رہے۔ آمین۔ آوݨ ونڄݨ دا۔ شکریہ۔ آمین۔ جلال پور بدمعاش، حقو بدمعاش۔ دھڑانج کر۔ ہار دھڑانج۔ وݙی حیاتی۔